اسلام عليڪم عمران ٽي وي چينل واري جي طرفون توهان دوستن ڀائرن کي سڪ ڀريو سلام ۽ عارف انٽرپرائيز جي طرفون البم ٻيون وفا پريل مغيري صاحب جو جنهن جي ڪجهه ميوزڪ جي باري ۾ سليڪشن جي باري ۾ توهان دوستن کي هن ويڊيو جي ذريعي ٻڌائڻو هو ڪافي دوست ميسيج پيا ڪن ته البم جي ميوزڪ ڪنهن ٺاهي آ ۽ ڪهڙا گانا آهن البم ۾ البم ڪڏهن ايندو انشاء الله ادا الله جي ڪرم سان هن البم جي رڪارڊنگ فائنل ٿي وئي آهي ۽ انشاء الله هن جي خوبصورت ميوزڪ ۽ باقاعده رڪارڊنگ شاداب اسٽوڊيو ڪراچي ۾ ٿي آهي جيڪو پاڪستان جو وڏو اسٽوڊيو آهي ۽ هن جي موسيقي ڏني آهي اشرف ڀائي جيڪو هن پاڪستان جو وڏو موسيقار آهي ۽ باقاعده هن البم جي رڪارڊنگ ٿي آهي سليڪشن هن البم جي جنهن ڪئي آهي چيف سليڪشن وحيد چانڊيو صاحب، اسد ڀٽو صاحب، دانش چانڊيو، جمن گاڏهي ۽ صفدر جانوري، عامر جانوري ۽ ڊي سي چاچڙ، مشتاق راجپوت ۽ ڪافي دوست ۽ جنهن اسان سان خاص تعاون خاص مهمان خاص اسان البم جا دوست حبدار چانڊيو، حامد بليدي، انور بروهي، منير بروهي، وحيد سهو ۽ آصف بروهي ميهڙ کان ۽ ڪافي اسان جا پيارا دوست. هن البم جي عنقريب اسان شو جي تاريخ توهان کي لائيو جي ذريعي ۽ سوشل ميڊيا جي ذريعي اسڪرين تي ٻڌائينداسين ۽ ماشاء الله هن البم ۾ خوبصورت الله جي فضل ۽ ڪرم سان ميوزڪ ٺهي آهي ۽ ڇا ته هن البم جي رڪارڊنگ ٿي آهي مان ڪهڙي ڳالهه ڪيان الله جي فضل ۽ ڪرم سان ماشاء الله سٺي رڪارڊنگ ٿي آهي هي سنڌ واسين لاء سرپرائيز آهي.